مئے 14 تاریخ ءِ شپ ءَ یک پروگرامے بیتگ۔ آ پروگرام ءِ توکا بد مغزی بیتگ۔ واجہ رسول بخش فرید ءَ گوں۔ انوں ما درستیں مردم کہ اتکگ اتاں، ایس ایچ او پسنی واجہ حکیم صاحب ءِ مساعدت کمیٹی ءِ سنگتاں نشتگاں، اور دگہ معتبریں نشتہ، صحافی حضرات نشتگاں، واجہ ظفر جان نشتہ۔ تو ما اے درستیں مسئلہ آنی چہ رند ما ہمے نتیجہ اتکیں کہ ما واجہ کرا معذرت کتا۔ تو ما دگہ وہدے شیر شکر بیان۔ ویڈیو وائرل کرتگ ءَ ہمے بدمزگی بابت ءَ من شمئے قوم ءِ دل ءِ جہلانک ءَ منتوار اوں و ہما براس و سنگت کجام ہم علاقہ و سیمسراں نشتگ انت، ما دل ءِ جہلانک ءَ منتوار اوں کہ آیاں اے ردا منی ہمراہداری کرتا و منی حوصلہ افزائی کرتا، ما منتوار اوں۔ اور اے درگت ءَ ہمے ویڈیو درمیان ءَ منا کمکے یک غلط اطلاع ملتا، چیا کہ چیزے مردم اتاں، آ منی چما دیستگ اتاں، بلے یک مردمے کہ آ واجہ ہدایت اللہ حمزہ انت، اے واجہ کہ استیں نام ما، منا دگہ کیا گوشتگا پر ردی گرگ بوتا۔ ما واجہ گوں معذرت کنی کہ ایشی نام، چیا اے منی جند چما شر نہ دیستا۔ ایشی نام منی کرا دگہ کیا گپتگا، ہمے واسطہ ما معذرت کنی کہ اے واجہ نام ما کہ پر ردی گرگ بوتا۔ و دومی ایش کہ واجہ دولت ءِ پس ءِ نام چونکہ من نزانتا، باز مردم ءِ ماس ءِ نام ءَ زانگ بیت، پجار بیت، آئی ماس منی خیر گوہار انت، مئے ماس و گوہار انت درا۔ بلے چونکہ ما آئی دولت ءِ پس ءِ نام نزانتگا، تو ما ہمے واسطہ آئی ماس ءِ نام ءَ را گپتگ، تو دولت و دولت ءِ ماس ءِ نام گپتگ، استعمال کرتگ، آئی واسطہ ما معذرت لوٹیں۔ و علاقہ ءِ معتبرینانی و واجکارانی دیوان ءَ مئے فیصلہ بوتا، واجہ منا چہ معذرت لوٹتا، و بلوچ قوم ءَ چہ بھی معذرت کنگا آیاں، شما سنگیت کاراں چہ